دوستو آڪاش انصاري طرفان سلام قبول پوي. اسان جي يوٽيوب چينل تي ان سيگمينٽ ۾ هينئر ته آئون هڪ ٻه شعر توهان کي ٻڌائيندس، پر پروگرام اهو آهي ته اسان جي هن چينل تي آئون پنهنجي شاعري سان گڏ پنهنجون ٻيون به ڪجهه شيون جيڪي آهن سو توهان سان شيئر ڪيان. مثال طور ڪڏهن اسان جي نوجوانن کي لطيف جي متعلق جيڪو مون ٿورو گهڻو سمجهيو آهي لطيف جي باري ۾ ان جي باري ۾ ڳالهايان، ته ڪڏهن دوستن سان ڪا ڪچهري هجي، انهن سان ڪا محفل هجي ته ان ۾ به توهان کي شريڪ ڪجي، ۽ ڪڏهن ڪا موسيقي جي ڪا ڳالهه ٿئي ڪو منهنجي شاعري جي حوالي سان يا ٻين دوستن جي شاعري جي حوالي سان ته موسيقي جا سيگمينٽ به اسان جي هن پروگرام ۾ هوندا، ۽ ان ۾ توهان جي رهنمائي جي ضرورت آهي ۽ توهان جي فيڊبيڪ جي ضرورت آهي ته جيئن اسان پنهنجي هن چينل کي وڌيڪ جيڪو آهي سو توهان تائين پهچائي ۽ ان کي موثر بنائي سگهون. ۽ جيڪو اسين پيغام ڏيڻ چاهيان ٿو آئون سنڌ جي عوام کي يا سنڌ جي نوجوانن کي، اهو آئون موثر نموني ڏئي سگهان، ۽ ان جي لاء گذارش هي آهي ته اسان جي هن چينل کي ضرور لائڪ ڪيو، شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو. اڄ آئون هڪ شعر جيڪو توهان سان شيئر ڪرڻ چاهيان ٿو اهو ڪاڇي متعلق آهي. ڪاڇو اسان جي سنڌ جا جيڪي مختلف يونٽ آهن، سنڌ هڪڙي فيڊريشن آهي مڪمل طرح، ۽ ان جا مختلف جيڪي آهن سي يونٽس آهن. سنڌ هڪڙي وحدت آهي ۽ ان جي وحدت جا ٻيا جزا آهن، جيئن لاڙ آهي، اتر آهي، ڪاڇو آهي، ٿر آهي، جبل آهي، سمنڊ آهي. اهي سڀ ان جي جيڪي آهن سي فيڊريشن جون وحدتون آهن. انهن ۾ هڪڙي وحدت جيڪا آهي اسان جو ڪاڇو آهي، ۽ ڪاڇي جو پنهنجو حسن آهي، کير ٿر جو پنهنجو حسن آهي، جبل جو پنهنجو حسن آهي. ٿاڻي بولا خان ۾ جيڪو نيچرل پارڪ آهي، توهان سڄي علائقي ۾ وڃي ڏسو ۽ اتي جا گڊ ڏسو ۽ اتي جا سرهين ڏسو، اتي جا پکي ڏسو، اتي جا سڄو، جيئن ٿر جو پنهنجو حسن آهي، جيئن لاڙ جو پنهنجو حسن آهي، جيئن اسان جي ساهتي پرڳڻي جو پنهنجو حسن آهي، جيئن اسان جي لاڙڪاڻي جو علائقي ان جو پنهنجو حسن آهي، جيئن شڪارپور جو پنهنجو حسن آهي، ائين ڪاڇي جو به هڪڙو عجيب پنهنجو حسن آهي. سو ڪجهه سال اڳ ۾ شديد ڏڪار آيو هو ڪاڇي ۾، ان جي حوالي سان مون هڪ نظم چيو هو، ڪراڙو ڪنڀر ڪاڇي جو، ڪراڙو ڪنڀر ڪاڇي جو، ڪراڙو ڪنڀر ڪاڇي جو، خالي پيٽ خيالن ۾ گم سوچي ٿو. ڪراڙو ڪنڀر ڪاڇي جو، خالي پيٽ خيالن ۾ گم سوچي ٿو. ڏاڍو ڏيهه ڏڪار ڏٺو آ، ڏاڍو ڏيهه ڏڪار ڏٺو آهي، گاج ڇڏي گجگوڙ وساري. ڏاڍو ڏيهه ڏڪار ڏٺو آ، گاج ڇڏي گجگوڙ وساري، ميٽوڙي گگهي جوهي جي، ميٽوڙي گگهي جوهي جي، سارو ڏينهن ٿي پاڻي ساري. هيل. هيل ته ڪاڇو ڪاڇو ناهي. هيل ته ڪاڇو ڪاڇو ناهي، ڄڻ ڪو موت جو پاڇو آهي. پوء هوريان هوريان، پوء هوريان هوريان چڪ هلائي، پوء هوريان هوريان چڪ هلائي، ٿو پنهنجو پاڻ سان ڳالهائي. ۽ مٽيء مان ٿو ماٽي ٺاهي. ٺاهي، ڊاهي، ٻيهر ٺاهي. مٽيء مان ٿو ماٽي ٺاهي. ڄڻ پنهنجي بک پيو وندرائي. ڄڻ پنهنجي بک پيو وندرائي، ٿو پنهنجو پاڻ سان ڳالهائي. ڪاش مٽيء مان ماٽيء بدران ماني ٺهي سگهي ها. ڪاش مٽيء مان ماٽي بدران ماني ٺهي سگهي ها، اڙي ڪيڏي بک لهي ها، ڪيڏي بک لهي ها، ڪاش مٽيء مان ماٽيء بدران ماني ٺهي پوي ها، ڪيڏي بک لهي ها، ڪيڏي بک لهي ها.